ھۆرمەتلىك ۋەتەنداش، مەن سىلەرگە ئالدىنقى كۈنى ۋەدە بەرگەن ئىدىم. ئەتە بىر پارچە لېكسىيە سۆزلەيمەن دەپ، ھازىر بىر لېكسىيەنى سۆزلەيمەن. بۇ لېكسىيەنى سۆزلەشتىن بۇرۇن سىزگە مەلۇم بولۇۋاتقان، پۈتۈن دۇنياغا مەلۇم بولۇۋاتقان بىر ئىش. گېرمانىيەلىك بىر پۇتبولچى، تۈركىيە نەسىللىك مەسئۇت ئۆزەل ئەپەندى ئۇيغۇرلار توغرىسىدا شۇنى دېدى، خەۋەر تاپتىڭىز. بەلكى ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى ھەقىقىي ئەھۋالىنى، ئېچىنىشلىق ئەھۋالىنى ئەكس ئەتتۈرۈپ، پۈتۈن دۇنياغا مۇراجىئەت قىلدى. بۇ يوللۇق، بۇ ئادىمىگەرچىلىك، ئىنسان قىلىدىغان ئىش. كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئىنسان قىلىدىغان ئىش. سىز شۇنىڭغا دىققەت قىلدىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەسئۇت يىلمازغا جۇڭگو ھۆكۈمىتى قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ ھۆكۈمەتنىڭ مەيدانى، بۇ باشقا گەپ. يەنە باشقا جايلاردا، باشقا يەرلەردە قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ ئەگەر ھۆكۈمەت بولسىلا، بۇ ھۆكۈمەتنىڭ مەيدانى، ئۇ باشقا گەپ. ئەڭ نېگىزلىك، ئەڭ ئاساسلىق گەپ، شۇ ھۆكۈمەت ھۆكۈمرانلىق قىلىۋاتقان ياكى شۇ ھۆكۈمەت رەھبەرلىك قىلىۋاتقان خەلق قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ مۇشۇنداق خەلقئارا مەسىلىگە ياكى ئوچۇق ئېيتقاندا ئىرقىي قىرغىنچىلىق، ئېتنىك قىرغىنچىلىق، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئېلىپ بېرىۋاتقان خىتاي ھۆكۈمىتى رەھبەرلىك قىلىۋاتقان، ھۆكۈمرانلىق قىلىۋاتقان خىتاي پۇقرالىرى بۇنىڭغا قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ مەسىلە مۇشۇ يەردە. ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىر خىتاي ھۆكۈمىتى بىلىپ بىلمەي چوقۇنىدىغان ياكى بىلىپ بىلمەي ئەگىشىپ كەلگەن، چۈشەندۈرۈپ كەلگەن ماركسىزم، لېنىنىزمدا رۇسىيەلىك لېنىن شۇنداق دېگەن ئىدى. پرولېتارىيات ئىنقىلابى قاچان غەلىبە قىلىدۇ؟ قاچانكى پرولېتارلار ئۆزىنىڭ دۆلىتى، ئۆزىنىڭ ھاكىمىيىتى، ئۆزىنىڭ ھوقۇقدارلىرى ئىككىنچى بىر خەلقنى ياكى ئىككىنچى بىر مىللەتنى ئېزىۋاتقاندا، شۇ دۆلەتنىڭ پرولېتارلىرى ئورنىدىن دەس تۇرۇپ، ئېزىلگەن مىللەتلەر، ئېزىلگەن خەلقلەر تەرىپىدە تۇرالىسا، دۇنيا ئىنقىلابى شۇ ۋاقىتتا باشلىنىدۇ. پرولېتارىيات ئىنقىلابى شۇ ۋاقىتتا غەلىبە قىلىدۇ. دېگەن بۇ يەردە سىنىپنى تەكىتلىگەن نېمە، لېنىن مىللەتنى تەكىتلىگەن ئەمەس. سىنىپنى تەكىتلىگەندىمۇ ئۇ ئەزگۈچى مىللەتنىڭ پرولېتارلىرى ئېزىلگەن مىللەتنى ۋە ئېزىلگەن خەلقنى قوللاپ، شۇ تەرەپتە تۇرالىسا، پرولېتارىيات ئىنقىلابى شۇ ۋاقىتتا غەلىبە قىلىدۇ. ئەي خىتاي، گەمىدىن چىقىپ، گەمىدىن ئۆمىلەپ ئورنۇڭدىن تۇرغىلى تېخى 2-3 كۈن بولدى، ئەي خىتاي. سەن پرولېتار، لېنىن ئېيتىۋاتقان شۇ پرولېتار بولسا، سەن ئورنۇڭدىن دەس تۇرۇپ، سەن بۈگۈنكى كومپارتىيەنىڭ قىرغىنچىلىقى، ئېتنىك قىرغىنچىلىقى، مىللىي قىرغىنچىلىقى، ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى تۇرالىساڭ، سېنىڭ رەھبەرلىرىڭ، ئاتالمىش رەھبەرلىرىڭ ئېيتالىغان، ئېيتىۋاتقان كوممۇنىزمنى ياكى سوتسىيالىزمنى ئىشقا ئاشۇرىمەن دەپ پەرەز قىل. ئۆزۈڭنىڭ نەزەرىيىسى دائىرىسىدە. بۇ ئاللىقاچان ھالاك بولغان ئىزم، شۇنداق بولسىمۇ ئۆزۈڭنىڭ نەزەرىيىسى دائىرىسىدە ئاندىن شۇنى تونۇپ يە. بۈگۈن سېنىڭ رەھبەرلىكىڭ، سېنىڭ دۆلىتىڭ، سېنىڭ ھاكىمىيىتىڭ، سېنىڭ سىياسىتىڭ، خىتاي مىللىتىنىڭ سىياسىتى ۋە خىتاي مىللىتىنىڭ ھاكىمىيىتى بىر مىللەت ئۇيغۇرنى ئېتنىك قىرغىنچىلىققا گىرىپتار قىلىۋاتقاندا سەن قوپاپ، ھۆكۈمىتىڭنى قوللىساڭ، ئۇنىڭ ئۈچۈن دۇنيادىن چىققان چاقىرىق قىلىۋاتقان بىر ئىنساننىڭ، مەسىلەن، مەسئۇد ئۆزەلنىڭ چاقىرىقىغا قارشى ئۇنىڭ سۈرەتلىرىنى كۆيدۈرسەڭ، ئۇنىڭ رەسىملىرىنى كۆيدۈرسەڭ ۋە ئۇنىڭ ئەۋرىشكىسى ياكى پۇتبولچىنىڭ ئەۋرىشكىسى بەلگىلىرىنى كۆيدۈرسەڭ، ئۆزۈڭنى قەيەرگە قويىسەن، ئەي خىتاي؟ ئەي خىتاي! ئۆزۈڭنى ئىنسان قاتارىغا قويامسەن ياكى باشقا يەرگە قويامسەن؟ كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار، بۇ پاكىتقۇ. مەن يەنە كەلتۈرۈپ باقاي پاكىت. 1963-يىلى مۇشۇ دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرىدا مارتىن كىڭ كىشىلىك ھوقۇق پائالىيىتى قىلدى. كىشىلىك ھوقۇق نامايىش قىلدى. كىشىلىك ھوقۇق تىنچ يول بىلەن نامايىش قىلدى. شۇ ۋاقىتتا ئامېرىكىلىقلار، مەسىلەن، ئاق تەنلىكلەر يېرىمىدىن كۆپرەك دېمىسەكمۇ شۇ نامايىشقا قاتنىشىپ، لوتېر مارتىن كىڭنى قوللىغان ئاق تەنلىكلەر ئامېرىكىلىقلار ئىدى. ئەنە بىز بۇنى خەلق دەيمىز. بۇنى بىز مىللەت دەيمىز. قەھرى بار ۋە زەھىرى بار، شۇنداقلا ئەقلى بار ۋە ئەخلاقى بار مىللەت دەيمىز. مارتىن لۇتېر كىڭ شۇ ۋاقىتتا ئامېرىكا ھۆكۈمىتىدىن كىشىلىك ھوقۇق تەلەپ، ھازىرقى تىلىمىز بىلەن ئېيتقاندا كىشىلىك ھوقۇق تەلەپ قىلغان ئىدى. ئاق تەنلىكلەر ئۇنى قوللىدى. مانا بۇ خەلقتۇر. مانا بۇ دۆلەتتۇر. يەنە بىر مىسال. يېلتسىن پىرېزىدېنت، رۇسىيەگە پىرېزىدېنت بولۇپ تۇرغان يىللاردا چېچېنىيە بىلەن ئاخىرقى ئۇرۇش. تانكىلارنى كوچىغا چىقاردى. برونېۋىكلارنى كوچىغا چىقاردى. تانكىلار، برونېۋىكلار كاۋكازغا قاراپ ماڭدى. دوستۇم، مەلۇم بىر يەرگە كەلگەندە رۇس خەلقى كوچىغا چىقىپ، يولدا يېتىۋالدى. يېلتسىنگە دېدىكى، بىزنى باستۇرۇپ ئۆتۈپ، ئاندىن چېچەنلەرنى باستۇر، دېدى. مانا بۇ خەلق. بۈگۈن خىتاينىڭ تېجىمەللىرىگە تۈنۈگۈن گەمىدىن چىقىپ، بۈگۈن بىر قاچا ئۇماچقا قورسىقى تويغان، بەلكى بۇ ئۇماچنى ئامېرىكىلىق ئېتىپ بەرگەن، ئامېرىكىلىق بەرگەن ئۇماچ بىلەن قورسىقى تويغان تېجىمەل خىتاينىڭ ھازىرقى ئەھۋالىغا قاراپ باق. ئۇ ئۈچىنچى دۆلەتنىڭ گراژدانى مەسئۇد ئۆزەلگە قارشى گەپ قىلىۋاتىدۇ، تور بەتلىرىدە قارشى تۇرۇۋاتىدۇ، ھاقارەت قىلىۋاتىدۇ. ئۇنىڭ بايرىقىنى ئەۋرىشكىسىنى كۆيدۈرۈۋاتىدۇ. سېلىشتۇرۇپ باق، ئەي ئىنسان، ئەي ئىنسانىيەت! ما خەلقلەرنى بىر-بىرىگە سېلىشتۇرۇپ باق. خىتاي دېگەن مىللەت بىلەن ئامېرىكا دېگەن خەلقنى بىر-بىرىگە سېلىشتۇرۇپ باق. يەنى دۇنيادا باشقا مىللەتلەرنى ما خىتايغا سېلىشتۇرۇپ باق، ئەي ئىنسانىيەت، ئەي. سېلىشتۇرۇپ باق. ھۆكۈمىتىڭغۇ باستۇرسۇن، سەن ئەقىل ۋە ئەقىل، سەندىكى ھېس ۋە ياكى تۇيغۇ قىلچە ئېلىۋەتكەن تىرناقچىلىك ھېسسىيات دەيدىغان بولسا سېنىڭ ۋۇجۇدۇڭدا، ھۆكۈمىتىڭگە قارشى تۇرمىساڭمۇ سۈكۈت قىل. سۈكۈت قىل، ئەي خىتاي، سۈكۈت قىل. شۇ ۋاقىتتا بىز ساڭا يەنە خەلق دەپ باھا بېرىمىز. بۈگۈن سىلەرگە بەرگەن ۋەدەم بويىچە لېكسىيەمنى مۇنداق باشلايمەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. يەنە بىر ماۋزۇ، شۇ ماۋزۇلار قاتارىدىكى ئەتە سۆزلەيمەن دېگەن لېكسىيە. جامائەت پىكىر مەيدانى. خام خىياللارنى تاشلاپ ئەتكەن جۇڭگو، ئامېرىكا ھەقىقەتەن قول بېرىپ، سالاملىشىپ، يارىشىپ قالامدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 15-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھېلىقى مەن سىلەرگە ماقالىنى سۆزلەپ بولدۇم، كەينىدىن يېتىپ كەلگەن خەۋەر. مەۋجۇت بولۇپ تۇرغان زور ئىختىلاپتىن پىرىنسىپلىق ئورتاق تونۇشقا كېلىش، ئەمەلىي ئىلگىرىلەش ھاسىل قىلىش، ئىككى دۆلەت سودا مەسلىھەتلىشىش، ئۆتكەن يىل 2-ئايدىن باشلاپ بۈگۈنگىچە 13 قېتىملىق يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتىنى باشتىن كەچۈرۈپ، ئاخىرى 2019-يىل 12-ئاينىڭ 13-كۈنىدە بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىنىڭ يازما نۇسخىسى جەھەتتە بىردەك پىكىرگە كەلگەنلىك خەۋىرى تارقالدى. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا. بىز بۈيۈك سۆھبەت، بۇ بىر بۈيۈك سۆھبەت، بۇ بۈيۈك ئىلگىرىلەش ئېلان قىلىش ئۈچۈن جۇڭگو دۆلەت مەھكىمىسى ئاخبارات ئىشخانىسى شۇ يەر ۋاقتى سائەت 22دىن 30 مىنۇت ئۆتكەندە مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنى ئۆتكۈزدى. مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدىن بۇرۇن جۇڭگودا جامائەت پىكرى ئومۇميۈزلۈك مۇنداق پەرەز قىلدى. مۇھاكىمە ياكى مۇنداق گۈلدۈر-تاراق ئىچىدە، كەچۈرۈڭلار، مۇنداق گۈلدۈر-تاراق ئىچىدە كېچىدە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى چاقىرىشتىن قارىغاندا، ياكى ياخشى خەۋەر بار، ياكى يامان خەۋەر بار. لېكىن يامان خەۋەر بار دېگۈچىلەر جامائەت پىكرىدە كۆپ ساننى ئىگىلەيتتى. چۈنكى بۇ جۇڭگونىڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا جۇڭگونىڭ ئەمەلدارلىرى مۇخبىرلارغا سۆزلەۋاتىدۇ. شۇڭا كىشىلەر داۋاملىق ھېس قىلىدۇكى، مۇشۇنداق جىددىي پەيتتە ئوتتۇرىغا چىقىپتۇ باياناتچىلار. دېمەك، بۇ يەردە يامان خەۋەر بار. جۇڭگولۇق ئۆزىمۇ ئادەتلەنگەن گەپ بۇنىڭ. لېكىن يامان خەۋەر بار دېگۈچىلەر جامائەت پىكرىدە كۆپ ساننى ئىگىلەيتتى. بەرىبىر بۇنىڭدىن بۇرۇن، دىققەت ۋەتەندىشىم، ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت سودا ئۇرۇشىنىڭ سىرتىدا، ئۇرۇش مەيدانىدا، يەنە بىر ئۇرۇش مەيدانىدا، مەسىلەن، شياڭگاڭ مەسىلىسى، شىنجاڭ مەسىلىسى قاتارلىق مەسىلىلەر بويىچە باشلانغان ئۇرۇش مەيدانىدا قىلىچلار سىغلابىدىن سۇغۇرۇلغان، كىرىشلەر ياكى ئوق-يالار تارتىلغان، قىل ئۈستىدە تۇرغان جىددىي ۋەزىيەت پەيدا بولدى. مانا بۇ مېنىڭ سىزگە يەتكۈزىدىغان خوش خەۋىرىم. ھۆرمەتلىك ۋەتەنداش، چىشىمىز چىققاندىن بېرى چېچىمىز ئاقارغىچە بىر كۈنى بىر نېمە دەيدۇ ئامېرىكا قوشما شتاتلىرى. بىر كۈنى بىر نېمە دەيدۇ غەرب دۇنياسىدىكى ئادالەتنىڭ كۈچلىرى، مېھرىبانلىقنىڭ كۈچلىرى.